قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا، تبتغون عرض الحياة الدنيا فعند الله مغانم كثيرة. كذلك كنتم من قبل، كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا إن الله كان بما تعملون خبيرا. وقال النبي صلى الله عليه وسلم: الظلم ظلمات يوم القيامة، نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکیں کارانی توفیق نصیب بفرمائنیت۔ عزیزان گرامی، انچو کہ مارا شمارا معلومی، انو دنیا یکدم زوال نیمگا روگائیں، پریشانی نیمگا روگائیں، آئے دن چہ گوستگیں روچا چی خراب تر، ہر نوکیں سال چہ کوہنیں سالا چی گندتر، ہر مستقبل لمحات لمحہ فکریہ بنگائیں تو مخلوقات پریشانیانی آماچگاہ بنگائیں۔ دراصلا اے سجیں مشکلاتانی سبب چہ دینا چی دوری انت، بلے مروچی انسان اے چیزا نہ سمجھی اور اے چیزا وتی عقلے توکا آرگے کوشش نہ کنت۔ زمانہ جاہلیت بچار، چچو ظلم و ستم استا، چچو ناجائزی استا، گونڈے گونڈے گپانی سرا اشانی بلائیں بلائیں جنگ چلیتنت۔ چیا تئی اشتر منی اشترا چی دیما گوستا، چیا تئی گھوڑا تئی اسپ چہ من چی دیما گوستا، چیئے واسطہ ترا منا چی گیشتر مال است، چیئے واسطہ تئی عزت گیشتریں، چیئے واسطہ تو مشہور ہے، چیئے واسطہ مطلب اشیں کہ تئی ہر جاگہ نام گرگ بی، یعنی کجام بہانہ، بس جنگ بہانہ بس۔ یعنی اگر مروچی تو بچارے تو حیران بی چون انسان بوتگ، لیکن آنی گناہ ہچ نہ بوتا۔ من شر یعنی کہ ریسرچ کتا چارتا، آن ہچ گناہ نہ بوتا۔ چیا؟ دین کہ نہ بوتا۔ وقتی کہ دین کہ نبی، دین کہ نبی مطلب تئی جبین تہارے۔ انو کمرہ توکا بجلی مہ بی، شپ وقتا تو پاد کئے بجلی نہیں، تئی جندے کمرہ، ہر روز تو بھی کمرہ توکا ئے، بلے پدا بھی تو بچار کوئی چیزے ٹکرے گئے۔ پدا بھی بچار تو اے کپ و آ کپ دزموش کنے۔ ہمیں دروازہ تو ہر روز زانے، بلے تہاری ہے تو نزانے کوا نیمگا۔ چہ تہاری ہے نا، تہاری یک بلائے مصیبتے۔ یقین بکن، قرآن ترارا تہاری چہ کشگے واسطہ اور روشنائی آرگے واسطہ اللہ تئی سرا نازل کتا۔ بالکل اللہ پاک وتی نبی سرا جو قرآن را داتا، ای مقصد ہی ہمیش انت کہ تو تہاری چہ درا۔ اللہ وت فرمان کنت، من ترا تہاری چہ کشگے واسطہ، روشنائی آرگے واسطہ ترا ما ای قرآن شمے سرا مطلب اشے کہ را داتا۔ وقتی کہ ہمیں مردم کہ ہر روز جنگ و جدل اتنت، وت مہ وتا زہر اتنت، 100 100 سال شنی جنگ نہ کٹت، وقتی کہ روشنائیانی توکا ات، تو شیر و شکر بوتنت، انچو یک بوتنت تو نگوشے کہ ای درآمد انت۔ وت مہ وتا یکی دومی دوست بنیتنت۔ سمجھتے نا؟ اللہ ءِ نعمت ءَ چی برات بنیتنت۔ تو اللہ پاک چچو قرآن توکا آنی تعریف فرمائنگا انت کہ منی اللہ ءِ نعمت ءَ چی شما برات بنیتت۔ تو برات بنگے واسطہ، یکی دومی محبت حاصل کنگے واسطہ ای نورانی قرآن منی تئی توکا بوگ ضروری انت۔ اللہ پاک فرمانی، قد تبین الرشد من الغی فمن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لہا واللہ سمیع علیم۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات۔ تو اللہ صاف فرمائنگا کہ او مومناں، من شمئے دوست اوں، اللہ ولی الذین آمنوا۔ اللہ گوشی من شمئے دوست اوں، شمئے ولی اوں۔ یعنی شمئے واسطہ من اللہ خیر شمارا برسی، من ہمے چیزا شمئے واسطہ لوٹوں۔ شمارا من لوٹیں کہ چہ تہاری ءَ بکشیں، روژنائی ءَ بیاری۔ من لوٹیں شما چہ تہاری ءَ چہ در آیت۔ تہاری و روشنائی نہ کہ روچ در کے روشنا بی، شپ بی تہار بی۔ ای وہ فطرتی تہاری و ہستیں کہ ہستیں۔ شپا بجلی ہستیں، روشنا ہے، تئی بلب روکا روشنا ہے، بجلی چو تہار بو، ای تہاری و روشنائی نہیں۔ ای وہ انچو ظاہری تہاری و روشنائی، ٹارچی روکا روشنا بی، چراغی روکا روشنا بی، لالٹینی روکا روشنا بی، ای مسئلہ حل بنت۔ لیکن جبین جو تہار انت، دل تہار انت۔ اللہ رسول فرمائے، شمئے جسم توکا یک ٹکری است، یک گوشتی ٹکری۔ اے شر بو، شمئے پوریں اعضا جوارح شر بو۔ سرا چی پاد تک درست شر بو۔ چم شر گنداں، گوش شر اشکناں، زبان شر گپ جاں، دماغ شر سوچ کنت۔ پاد شریں جاگاں رو، تئی ہر ہر عمل، تئی ہر ہر قدم، تئی ہر ہر چیز فائدہ مند بیت، خیر خواہانہ بیت۔ اگر گندے ای خراب بوت، گڑا تئی سجیں نظام درم برم بیت۔ دست غلط رو، چم غلط رو، گوش غلط رو، زبان غلط رو، دماغ غلط رو، پاد غلط رو، سب کچھ غلط۔ پوری نظام تئی درم برم بیت۔ اللہ رسول فرمائے، الا وہی القلب، الا وہی القلب، الا وہی القلب۔ شما زانے آ گوشت چی ہی؟ آ ٹکر چی ہی؟ آ دلیں شمے، دلیں، دل، دلیں شمے۔ اگر تو ای دلے سرا محنت کت، اشی توکا اگر تو اللہ اور نورانیت آؤ، قرآن آؤ، حدیث آورتاں، انسانیت آؤ، شری آؤ، گڑا ای دل تئی وت روشنا، پوری جہان روشنا کن۔ دل جب گلستان تھا تو ہر شے سے ٹپکتی تھی بہار۔ دل بیاباں کیا ہوا، عالم بیاباں ہو گیا۔ دل کہ شریں ہرچی وش انت۔ کاشیں کڈک مثل جنت بنیت۔ شام وش بی بی من دپا شہد و شربت بنیت۔ اگر دل خوش انت۔ دل خوش نہیں، پوری دنیا ہرچ بینکی است۔ ہر بینک توکا ہما ملک زر تئی بی بی، امریکی ڈالر بی بی، سمجھتے نا، پاکستانی روپیہ بی بی، ایرانی تومن ترا بی بی، ریال بی بی، درہم بی بی، دینار بی بی، ترا ہرچی بی بی، بلے تئی تہاری در نئیت۔ تئی گپا یاد بدا کہ تئی دل تہارے، تئی ہب ہب در نئیت، نیت، تئی ظلم و ظالمی در نیت، تئی ہما مطلب اشیں کہ حرص در نیت، انسانیت تئی توکا گڑات نہ کنت۔ وقتی کہ اگر تئی دل تہار انت، تو وتی دلا مردم روشن بکن۔ دل روشن کنگ مشکل نہ انت، انتہائی آسان۔ اللہ پاک ہر چیز آسان کتا، دل روشنائی چہ درسن چی آسان ترین۔ دل روشنائی واسطہ ترا صرف قرآن و حدیث نیمگا آگی انت۔ اگر ای کار تئی واسطہ مشکلیں، گڑا تو زاب زارے، گڑا تو مطلب اشیں کہ آسان کاری نہ لوٹے۔ انو مثلاً ایک مثال دیگا ہوں، یہ مثال نہیں، حقیقت تھی، بلے مثال شکل گوشی۔ اگر یک مردمی سک سیر و آباد ایں، آر ہمینچو مال و جائیداد است کہ ہرچی کت کن وتی زر و مال سرا، آ سہی بہ بی کہ یک جاگے یک ڈاکٹری است۔ آ ڈاکٹر فیس سک باز انت، منی پورے جائیداد شت کت کنت، بلے آ ڈاکٹر یہ گارنٹی دن کہ تو پدا بہ نہ مرے، تو کدی بھی بیمار نہ بے، تو کدی پیر نہ بے، اور ترا میں گارنٹی دیں۔ تو چیش منی عزیزہ نہ رو، آرا کہ زر رس، بالکل روت۔ انسان چی لوٹی؟ انسان لافنائیت لوٹیت، صحت لوٹیت، تندرستی لوٹیت، من ممیری، من مال دنیا دولت من عیش بکیں، تو بالکل آئی چیزے سر راضی بی۔ تو منی عزیزاں، اللہ چہ مستریں کئے بہ بی کہ ترا سوج بدنت؟ اللہ گوشگائیں، من تئی واسطہ انچیں جاگہ ایر کتا، ادا ہچبر ترا موت نہ بی، ہچبر تو بیمار نہ بے، گارنٹی، ہچبر تو گژنگ نہ بے، عیش و عشرت زندگی ادا بگوازین، و پورے زندگی کدی بھی ترارا ہچ پریشانی نہ بی، حتیٰ کہ لمپ تک کہ لمپ ترا نیت۔ اندازہ بجا۔ بول و براز تک نہ بیت، پیشاب وغیرہ تک نہ بیت، ہمیشہ یک روچی سردرد نہ بیت، تپ و دوریں جاگہ ہچی نہ بیت۔ تو آیا انسان ترا ای وڑیں بلائیں آفری ملگائیں تو ای آفر واسطہ ہچ نہ کنے؟ ترا اللہ پاک ای آفرا دیگائیں تو بیا منی قرآن و حدیث نیمگا وتی زندگی شر کا۔ اور اللہ کدی غلطی گپ نہ جاں۔ ومن اصدق من اللہ قیلا، اللہ چی مستریں راز گو کے بوتو کن؟ آ کہ خالق کائنات انت۔ وقتی کہ آئی ترارا مطلب شی گارنٹی ء گوما ای گپا جنگائیں، 124,000 کم و بیش انبیاء را داتا ای گپا جنگائیں۔ آئی وتی نمائندہ را داتگ ہم یکیں گپے سرا، یکیں گپے سرا آدم ء چی محمد رسول اللہ تک گپ یکین انت، اصول یکین انت، کلیات یکین انت، صرف ہما جزئیاتانی توکا، یعنی کہ آ شریعت حکم کم و دگر بوتگاں، آئی دگراں، آئی پنچ نماز، یکے سے نماز، یکے سے روچگ روچگی، یکے ماہ روچگی، صرف احکامانی توکا، یعنی کہ کم و باز تبدیلی کتا، باقی شریعت درو مانا یک۔ اللہ رسول فرمائے، ما درسیں نبیانی مثال، میں پت یکین، ما ماتا چی جدایاں۔ یعنی میں پت یکین انت، شریعت کلیات یکین انت، میں درسانی اصولی گپ یکین انت۔ بس صرف اور صرف میں ہما جزئیات، یعنی یکے گیشتر اعمال، یکے کمتر اعمال، یکے باز عمل بکن کم ثواب، یکے کم اعمال بکن باز ثواب۔ اللہ رسول باقاعدہ مثال دا سمجھائیں۔ واجہ فرمائے، یک سیریں مردمی صحبہ بگر تا نیم بیل تک مزدور داری، پدا نیم بیلا چہ بگر عصر تک مزدور داری، صحبہ مزدور تا نیم بیلا یک آئی را مطلب شے کہ دیناری آئی مطلب شے مزدوری، آ نیم بیلا چہ عصر تک پدا آئی یک دیناری۔ لیکن آ دگہ مزدور داری عصر تا مغرب تک کار فرمائی، آنا 2 2 دینار دا۔ آنا گوشی شمے 2 دینار۔ گڑا آ اعتراض کو، ما 8 8 گھنٹہ کار کت، ما گیشتر کار کت، میں یکی ایشاں 2 گھنٹہ کار نہ کت۔ گڑا ایگو من شمارا زن ظلم کتا۔ من ساری شمارا نہ گو کہ ای ٹیم، ای ٹیم تک انچکیں، ای ٹیم، ای ٹیم تک انچکیں، گوشی بلے۔ گوشی گڑا من چیا ظلم کو؟ من وتی خوشیاں چی دیا گا، من مالک کو مرچی بھی دئی۔ چیا اسی گپ راست، ہاں، گپ ہمیں وڑے۔ تو اللہ پاک فرمائے، اللہ رسول فرمانی، منی امت محمدی ہمیں پیم انت۔ آئیے کم و عمل ثواب سک باز۔ آئیے کم و عمل، کم و وقت، کم و ٹیم، بلے ثواب سک باز انت۔ منی امت مثال ہمیشہ عصر تا مغرب۔ اے دگہ امتانی کار باز بوتا، ثواب انچو نہ۔ منی امتار اللہ باز ثواب دن، کم و عمل ثواب باز انت۔ چیا کہ منی امت نبوت والا کار اتنت۔ نو دگہ نبی نہ آئی سرا۔ اے جو دومی، سیمی، چارمیانی سرا جو نبی اتکگا، اے قیامت وتی حالا گنداں، وقتی کہ اللہ قرآن توکا فرمانی، من گوشی توار کنے وتی ہمیں نبیاں۔ سمجھتے نا، گوشی اللہ مارا چی گار بوتا ایش۔ شا مارا دھوکہ دات۔ اللہ نوں ما دنیا را دے، نوں ما شان جست نہ کن، اللہ گوشی نوں را دے سسٹم نہیں۔ قرآن توکا موجود ہیں آیت۔ گوشی نوں منا دنیا را دے، اللہ نوں ما نور پاکا نہ منی۔ نوں منا را دے، نوں ما غلام محمد قادیانی ارا نہ منی۔ نوں منا دنیا توکا را بدے، نوں ما ایشاں نہ منی جو اے رندی بوتگنت۔ محمد صلی اللہ علیہ وسلم چی بعد جو ما آنی سرا ایمان آورتا، باقاعدہ آنی کلمہ ما ونتا، باقاعدہ ما آنا پیغمبر لیکتا۔ اللہ نوں مارا را بدے، اللہ گوشی نوں را دیگ نیست۔ قرآن صاف واضح آیت انت کہ اللہ پاک فرمائے۔ گوشی شر گڑا اللہ ما اشانا ڈبل عذاب بدے چما چی۔ اللہ گوشی شما درو ڈبل عذاب توکا ہے۔ انچو کہ آ شما رد دا، شمے وجہ شمے چک و نماسگ رد کپتا، شما درو مانا یک۔ شمے درستانی مانا یک۔ اگر آہاں ترا رد دا، تو وتی چک و نماسگانی واسطہ شریں پیرکی بوتینے، شریں بلک و ناکو بوتینے، تو چمدا چہ اسٹاپ کتی، تو باکسانی تیلیاں چو لینا ایر کناں کٹالاں۔ نوں بچا یکے را آسی بجا، دومی را لگی، دومی سیم بلے بچا یکی کش، پدا آس ہمدا اوشتی۔ چہ دیما نہ شت، تو پرچہ در نیتکے؟ تو در اتکی نہ، بلے دیما نہ شتگ ات، بلے تو وش اتے، تو راضی اتے۔ قالوا بل وجدنا، کہ من دیستہ وتی پت و پیروکان ہمیشی سرا۔ تو ہمیشی ہر مرادی کہ بندئی لوٹی شاہ و سلطان قادری بخشی۔ تو ہمیں مراد لوٹے تا اللہ اسی طرح مراد ملتا۔ لہذا شمے درستانی واسطہ ڈبل عذاب ہے۔ سمجھتے نا؟ نوں اللہ قرآن توکا فرمانی، تو سورہ اعراف پچ کن، مردم چمانی ارس بند نہ بند۔ اللہ پاک فرمانی، یہ اولی آخری نا، آخری اولی نا، یکی دومی را لعنت دیو کائی۔ ہر کا دومی را لعنت دا، گوشی تو منا برباد گوشی، تو منا برباد گوشی، تئی وجہ ما برباد گوشی، تئی وجہ ما برباد بوتو۔ سمجھتے نا؟ نوں رندے فائدہ چی؟ تو گوشگ ء عرض کنگ ء مقصد ہمیشی عزیزان گرامی کہ مروچی باندئی جو دنیا ء حالات خراب ہیں، چچو یعنی تنی منی چلگا انت، چچو ظلم و زوراکی بوگا انت، چچو نوشی حالات منی تی دیما پیدا کن، چچو مصائب و مصیبت منی تی سر کپگا انت۔ آئے دن نئی مصیبت، روزانہ نوکی مشکلات، آخر شی حل چی انت؟ ما نشتگاں کہ اشانی حل بس مئے کرا، مئے کرا نئے حل۔ حل ہمیشیں کہ بیا اللہ دینا مضبوطی سر بدار، بیا اللہ دینے گوما وتارا ٹچ بکن۔ سمجھتے نا؟ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ پاک فرمانی، او ایمان والا، بیا اسلام توکا پورا پورا داخل ببت۔ شیطان نقش قدم سرا مچلت۔ شیطان شمے کلم کلا دشمن انت۔ ای لوٹی من شمارا جنگ بدئیں، ممیڑینی، فساد بکئیں، بدامنی بپیلائنی، شمارا نقص بدئیں، شمارا تباہ بکئیں، شمارا برباد بکئیں، بلے شما نہ سمجھگا ات۔ اللہ گوشگا کہ شیطان شمے دشمن انت۔ انما یرید، ای لوٹگاں شیطان، ان یوقع بینکم العداوۃ والبغضاء، ای لوٹے شمار ما ممیڑینی۔ انما یرید الشیطان، شیطان لوٹیت کہ ما شمارا ممیڑینی۔ تو چیئے واسطہ اللہ پاک فرمانی شما شیطان ءَ وتی دوست بنائینے؟ شما وتی دوست مبنائینے، شما کلم کلا دشمن انت۔ تو منی عزیزاں، قرآن و حدیث ءَ زورے، انشاءاللہ تی راہ اللہ تی مددگار بیت، اللہ ترا مصیبت چی نجات دنت، اللہ ترا پریشانی چی بچارینیت، اللہ ترا چہ مصائب چی نجات دنت، ورنہ حالات منی تی دیما انت۔ سمجھتے نا؟ انو واقعی بوتا، ایران توکا کجا بارے حملہ بوتا، گو آنی مطلب اشیں کہ ہما یا حسینی، یا حسین المدد والا جنگ بوتگنت۔ خیر، آنی وتی تحقیقات ہیں کہ آن گوشتا اشن جتا، جیش العدل نام سر کتا۔ پدا بیا و ادا بلوچستان توکا جیش العدل آرا کہ ما حملہ کتا، او بلائیں دہشت گرد کے جنگ بوتگاں، گونڈیں چک و جنین آدم۔ گونڈیں چک، خوبصورتیں گونڈکیں گونڈکیں چک و جنین آدم۔ سمجھتے نا؟ اور ای واجہ پدا وتی بیر گپتا، جتا کیرا، پدا ہمیں بلوچانا، پدا ہمیں بیچارے کی گونڈیں چک و جنین آدم۔ عجیب یعنی۔ پٹھانانی ملکا من چوش کتا، پٹھانانی کرا گتا، یکی تو مہمان بوتے۔ سمجھتے نا؟ گڑا ہمے پیما مطلب اشے کہ چی یک یکے مہمان بو پٹھانانی۔ یک روچے ویڈیو یے توکا یک ٹک ٹاک چے توکا یکے راہ داتگا من دیما کپت۔ بلے خیر آئی کندگ واسطہ راہ داتگا، بلے بلائیں نصیحت آمیزیں گپے۔ اے دومی ات کہ منی نانم بور۔ چی بھئی، من مردے مہمان ہوں، من چو تئی نانا وری، من اشی مہمان ہوں۔ نا، نا، مئے کرا مہمان عزت، منی نانم بور، تپنگ سرا داشتا۔ تبلیغی حضرات بری بری کاروائی کنن، چی مسجدا کاری، چی منی ہم بور، نا یہ نورے کہ من ترا کشیں، واللہ من چوش کتا۔ ظاہر ہے تبلیغی کارگزاری غلط و نہ بنت۔ انچیں علاقہ بی سکیں مہمان نوازی شا حد پار کتا۔ نوشی لازم منی نانم بور، نورے تپنگ سرا داری۔ تو مجبور ہے۔ نو آئی انچو نوارتگا، اشی جتا، اشرا اشی استا ٹھیک ہے، گڑا تئی مہمان کہانی بھی خیر نے مان کشی۔ پر آئی مہمان اتکگا، اشی شما آرا کشتا۔ یعنی آئی مہمان کشی، آئی مہمان کشی، بیچا مرگائیں بزگیں مہمان۔ بیزار کتے چوی ٹکرے نانا، گژنا شپا مردم بپسی۔ بھائی، میں جند پٹھانانی ملکا برو، بھائی، مکشی، من شپا ہم روچگوں۔ او، روچا و چونائی روچگوں۔ من شپا بھی روچگوں۔ بھائی، رات کو کون روزہ رکھتا؟ بھائی، میں رکھتا ہوں، میرا مرضی ہے۔ او بھائی، میں تو رکھتا ہوں۔ جان ہے تو جہان ہے۔ میں تو اپنا روزہ رات کو بھی نہیں توڑتا ہوں۔ تو صاف ظاہر ہے بھائی، میرا جی وہ نہیں نا۔ تو نو ادا پورا انچیں معاملہ۔ وہ پدا بازیں مردم پاکستان ءَ جواب داتا گوشی، جواب داتا مرتا کہ ای چیزا نچارے، ای چیزا نچارے کہ مروک انت، ای جنین آدم، ای گونڈیں چوک، ای بے گناہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صافیں حدیث موجود انت۔ واجہ وتی صحابانا فرمائنگا انت، جنگا روے خبردار اگر بے ضررانا شما بجنت۔ جنین آدمی اگر شمے دستا نقص بوا، گونڈے چکی، یہاں تک کہ آنی ہما جو پادری انت، ہمانی گرجانی توکا جو نندوکا بے ضرر مردمانا گوں جنگا تعلق نہیں، یا کہ دہکان کار، کسان کار انت۔ خبردار اگر شمے نیمگا چیشان نقصان بوت۔ واجہ وتی صافیں حدیث موجود انت۔ یک رند یک جنین آدمی ہمیں وڑا جنک بوتگا، واجہ چچو ناراض بوت۔ و یک رند یک مردمی سلام دات، یک صحابی آرا جت گوشتی، ترسا چی گوشتی کہ ایشی سلام داتا کہ بزاں من جنک مبی۔ واجہ انچو ناراض بو، واجہ فرمائیں، تو آئیے دلارا پچ کو، دل چارت کہ ترسا چی سلامی دیا گا، ترسا چی کلمہ وانگا۔ آ مسلمانی بوتا، وتی اسلام چیر داتا، تئی دیما نون ظاہری کتا کہ تو منا مجنے، تو پمی واسطہ آرا جت کہ مال غنیمت تر برسی۔ صحابی گوشی، واجہ انچو ناراض بوت، واجہ ہمیں قدر ناراحت بوت۔ آخری من گو، کاش کہ من جنگا مشتین، نو اگا من شتگا تو ای کارے جن منی گو مبوتے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنگی جو آداب بیان کتا، اسرائیل وڑا و نہیں۔ یہ اسرائیل کاریں، بجن گونڈوانا، بجن جنینانا، بجن کماشانا، بے ضررانا، سمجھتے نا؟ آ ہما سرنگانی توکا جن گونڈوانا۔ ایشاں و داتا باقاعدہ کہ ما گوشی اودا نہیں، مارا ٹھکانہ نہیں، نہ کہ ما مطلب کسی جنک بوتگ۔ یہ صاف صاف یعنی کہ اعلان کنگا ایشاں باقاعدہ داتا ہوا۔ یہ عجیبیں گڑا ایشی مقصد ایشیں کہ ما شمارا درسانا ہر روچ کلمہ وانگی وپسگی یقین بکنید۔ یہ حساب ہوتی کلمہ ہر روچ بوانے چیا؟ دوئیں وت ما وتا مطلب ایشیں کہ اگر بگوشن کہ جنگ بدا مروک ما و شما نے، اودا بلوچستان، اودا بلوچستان، مروک ما و شما نے۔ یہ عجیبیں یعنی کہ فلسفہ ہے۔ تو تحقیق بکن کہ مروکیں۔ اچھا، اے وڑا ترا اسلام اجازت دنت؟ اے وڑا ترا شاباشی ملی؟ اے پیم بیت؟ انچو کنا دنیا دود ہمیں پیم ہے؟ یہ عجیب و غریب، واللہ عجیب و غریب۔ خدا قسم سمجھا چی ڈن نے۔ ایشی چی گیشتر نفرت پھیلی۔ ایشی چی آہ و بددعا عرش آسمان روان۔ اللہ کر عرش آسمان آ کے روان تباہی کے۔ یہ بیچارہ کچا لوگ والا، یہ مسکین بیچارہ بری ہوتی نانا چون پورا کنگا، یہ بیچارگانی نو کشد۔ آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے، آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے، بادلو ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے۔ یقین بکن، اللہ رسول فرمائیں، مظلوم بددعا سیدھا رو عرش سرا۔ ادا درمیانہ کس آئی واسطہ رکاوٹ بنتی نہ کنت۔ آئی واسطہ دروازگ آلریڈی پچ انت۔ آ رو برزا چی گڑا فیصلہ کاری و سر وت نیت انت۔ تو منی عزیزاں، عجیب و غریب، واللہ مردم حیران انت۔ سبحان اللہ، رب کائنات فرمائیت، یا ایھا الذین آمنوا، اے ایمان والا۔ اللہ پاک ہمارا گوشگا جو فوج حصہ دار، تپنگش گوں، زہمش گوں، تیرکمانش گوں، سمجھتے نا، ٹینکانی مالکاں، جہازانی مالکاں، جنگولاں، اللہ ہمانا گوشگا ہے، تو ایمان والا۔ یہ بھی گوشی میں اسلامی ملک ہوں، آ بھی گوشی میں اسلامی ملک ہوں، دوئیں اسلامی ملک۔ بیچا مروک بزگیں بلوچ۔ سمجھتے نا، افسوس گپے، واللہ منا باز افسوس بوگا۔ تو اللہ پاک فرمانی، او ایمان والا، اذا ضربتم فی سبیل اللہ، وقتی کہ شما اللہ راہ جہاد نیمگا روے، سفر کنے، جہادی سفر، فتبینوا، گڑا خوب تحقیق بکنت، خوب چان بین بکنت۔ شما گوشے مئے انٹیلیجنس سک تیز انت، مئے وا خبر رسان سک تیز انت، انٹیلیجنس سک برابر ہے، انٹیلیجنس انچو برابر ہے کہ آ گوشگا مئے یکے بھی جنگ نہ بوتا۔ تو کہ چو تیز ہے، گڑا تو ہما بجتے نا، مثلاً گپی، گڑا گپ بوتگا واقعی بھئی، انٹیلیجنس سک تیز ہے، وتی ہدف سرا مردم ہما وتی دشمنی جتگ۔ لیکن مروک ہمیں گونڈی، یعنی گونڈو بزاں خطرناک دشمن ہے۔ اے گونڈو کے چوک، اے معصوم خطرناک دشمن بزاں ہمیشہ۔ تو اللہ پاک فرمانی، خوب تحقیق بکنت۔ ولا تقولوا لمن القى الیکم السلام لست مؤمنا۔ اگر یک مردمی کافر انچی کافرے، ہما جنگجو انچی یا کافرے، ہما مردم انچی، کسی اگر شمارا سلام داں، وتی اسلام پیش کن، مگو کہ تو دروگ بندگا ہے، تو مومنی نہ ہے۔ اے نہیں کہ تو آرا جنے کہ تو دروگ بندگا ہے کہ منا مکشم، پمیشا تو مے پیما کلمہ وانگا ہے۔ تحقیق بکن۔ مچ انچیں مردم جو بیچارہ مجبور ہیں، بلے کلمہ ونتا، اسلام چیر داتا، مرچی تی دیما وتی اسلام ظاہر کنگا ہے۔ تو ہمیں سمجھ کر کہ دشمن خاندان ہے، دشمن قوم ہے، تو آرا جنے۔ اللہ پاک سختی گو منا فرمائے لگا ہے۔ اللہ پاک چی فرمانی؟ تبتغون عرض الحیات الدنیا فعند اللہ مغانم کثیرہ۔ اگر شما لوٹے مال غنیمت کہ بیچارگانا پس است، بز است، دنیا اش است، زمین اش است، جائیداد اش است، اگر تو مال غنیمت ہے دنبا، گڑا مال غنیمت اللہ کرا مچ انت، مال غنیمت اللہ کرا باز انت۔ کذالک کنتم من قبل فمن اللہ علیکم فتبینوا۔ وقتا شما بھی ہمیں حالت بوتگے، چون ترس و لرز مکہ توکا، شما چون خوف توکا بوتگت، وتی اسلام شما چون چیر داتا بوتگ۔ کس مزان کہ ما مسلماناں، چیروکانی نماز کتا، کس مزان ما مسلماناں، کس صحیح مبی ہمیں پیما خفیہ خفیہ شما وتی نماز کتگنت، کس صحیح مبی ہمیں مسلمانیا۔ انچو تئی آروچی حال بوتا، اشانی بھی ہمیں حال ہے۔ اشان توکا بھی مچ انچیں مردم وتی اسلام چیر داتا، وتی اسلام ظاہر نہ کننت۔ سمجھتے ہیں نا؟ تو اشی مطلب یہ نہیں کہ آ کے نو ظاہر کنگا ہیں، ترا گشگا ہیں، السلام علیکم، لا الہ الا اللہ، تو جت کے یہ کافری وتارا چیر دیگا ہیں کہ من مجین نہیں۔ واللہ کہ اللہ قرآن نازل کت، شدید لفظانی گما اللہ پاک ملامت کت، بزاں شما مال غنیمت واسطے وڑ کت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا وتی حدیث ذریعہ چی واجہ فرمائے، ہلا شققت قلبہ، تو زنائی دل پچ کو، تو دل توکا پترتے، تو دیست کہ اشی ترسا چی کلمہ وانت، اشی توکا ایمان نیستت۔ یعنی ای پیم اللہ رسول را غصہ کسا و ندیستگا چہ تو ساری۔ واجہ چہرہ مبارک سرخ تر رہے۔ تو منی عزیزاں، بے گناہ مردم جنگ سکیں خطرناکیں چیزے۔ بے گناہیں مردم، وابیں مردم، معصومیں مردم، گونڈیں مردم، جنین آدم، واللہ جنین آدم قدر بکنت۔ یک اسرائیلی فوجی بے ایمانی وتی شرٹ پشتا لکھتا، یکی بجن دو میری، مطلب اشی بجن جنین لاپری کے بلے کہ چک بھی میری گو۔ یعنی ای حال ایشانی اسرائیلی فوجیانی گپاں۔ ما و آرا ملامت کنگا، یک نشد دو شد، ادا تو نو جنگا کہ ما وتی دشمن جتا، تی دشمن گونڈو اتا۔ تو برحال ای باز افسوس گپے۔ تو منی عزیزاں، اللہ پاک ای چیزا ترا منع کنگا ہے۔ اللہ پاک قرآن توکا ترا بالکل نہ لیت۔ اللہ پاک فرمانیت، والمستضعفین من الرجال والنساء والولدان۔ اے کمزوریں گونڈو، اے جنین آدم، اے کماشیں پیریں مردم کہ بیچارہ وتی لٹ ء جگ دیگ ء زندگی گوازینگا انت، ایشانی نو جنگ بوتا۔ اللہ پاک شدید فرمائنگا کہ اشانی سر تکلیف کنگ، اشان آدگہ اذیت دیگ۔ اے نندا دعا کنا، الذين يقولون ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها، اللہ مارا چداں در کا کہ دے چونیں ظالمیں مردم، ہی مئے سر تک رحم نہ کنن۔ گونڈوانی سر مردم رحم مکن، جنین آدم سر مردم رحم مکن۔ اے توپ، اے چیز، اے گونڈی چیز۔ آ جمعہ ما گپے جتگ ات کہ ادا راکٹ میزائل جتگ و ادا چچو ادا علاقہ مردم اذیت بوتگ۔ دیمی ہفتگا پدا ادا بلائیں سجینانی ویر بزگانی ستک مہران بجلی نہیں آگا ہیں۔ بدا ہمیں حملہ ویران ابھی شہید کت۔ سمجھتے ہیں نا؟ اے گونڈو، اے جنین آدم، اے لوگانی توکا، اے کماش، اے بیمار، ایشانی چی دلے سر گوزی شمار احساس نیست؟ اے نہیں کہ میں یک طرف یا گپاں، دوئیں طرف گوشی آیا، اے علاقانی توکا، اے رشیں، اے گنجان علاقانی توکا، اے وڑی کردار کنگا چی، اے لوگانی مردم متاثر نہ باں؟ اگر تو یک چیزی چی بیزاری آرا کشک لوٹے، ختم کر لوٹے، دھرنا بدے۔ جلسہ جلوس بکن، انتظامیہ گوں برو ملاقات بکن، مردم بگرد برو یعنی کہ رب بھئی ما ادا نہ لوٹاں۔ لیکن ای طریقہ کہ مطلب اشیں کہ چکانی توکا، علاقانی توکا، مطلب اشیں کہ چکانی دیما، صاف ظاہر ہے، جنین آدمانی دیما، جنین آدمانی سرا، گونڈوانی سرا، ای وڑا یعنی کہ مردم خوفناکی دھماکہ کن۔ مردم دلترک بیت۔ یقین بکن، یک جنین آدمی چک اشکند بوتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، قرآن قسم منا۔ چی گوزی ہما مردم سرا کہ آئی چک اشکند بی بیت۔ ہنو مثلاً ترا اللہ چکی بداں، مزنیں واہگی مرادی تی دلا بی بیت۔ ای وڑیں کار یا تی چک اشکند بی بیت، تی دلا چی گوزی؟ چک چکیں، چاہے گونڈینی بی بیت، شکم توکا یا بلائے بی، آئی درد سوک یکیں۔ آخر پرچا ما شما وتارا یعنی کہ اللہ دین نیمگا حقوق العبادانی مطلب مسئلہ من تو سمجھے چا کوشش نہ کنے۔ یہ درو حقوق العباد انت۔ حقوق العباد توکا درسی چیز کاینت۔ یقین بکن اللہ حقوق اللہ را معاف کنت۔ اللہ رسول وتی حدیث انت۔ لیکن اللہ حقوق العباد را معاف نہ کنت۔ حقوق العباد شہید تک معاف نہ بیت۔ حقوق العباد قیامت تا جست بیت۔ قیامت تا اللہ پاک نو راضی بازی کنتے۔ نو اگر راضی بازی مطلب شے دوئیں فریقین ادا کہ راضی بنت، اللہ پاک فریق ثانیہ را وتی وڑا مطلب شے کہ انعامات دنت تو راضی کن گڑا، ورنہ حقوق العباد تک کہ ہم انسان راضی نبی، اللہ بھی ترارا اجبر نہ بخشی۔ اگر قیامت ء یک مردم بوشی اللہ من شر معاف نہ کئی تو اللہ پاک آر جہنم بار۔ یعنی ہما مردما کہ آئی ظلم کتا، اللہ گوشی من وتی حقا ترا معاف کئی اگر من بلوٹی، من اگر بلوٹی من بلائیں بلائیں گناہ ترا معاف کئی، صرف شرک کفر معاف نہ بی۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ شرکا معاف نہ کن۔ کفر و ویسے بھی کفر ہے۔ وقتی کہ تو چو کفرا در کا اسلام کا ہے، نو گڑا پدا یعنی کہ شرک خطرہ ہے۔ اگر تو کفر کنے، وہ چونے یہ کفر ساری ہما کفر ہے، وقت کفر ہے۔ کفر آر وہ چونے یہ اللہ پاک فرمائنی، کافر جنت ہما ٹیم رو وقتی کہ اشتر سوچنے توکے توکا بپتری۔ اگر شمے حیالا، شمے سمجھا، شمے سینس توکا، فکر توکا یک اشتری سوچنی ہے ہما توکے توکا چہ پترکاں گڑا کافر جنت رو۔ شما چیش پتریت؟ ہچبر بوت نہ کن، ناممکن گپی۔ اللہ قرآن توکا فرمانی، حتی یلج الجمل فی سم الخیاط۔ اشتر اگر سوچنے توکے توکا، سوراخ توکا پتریت، گڑا کافر جنت پتریت۔ اللہ حرام کتا کافر واسطہ جنت۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ گوشی من شرکا بہ معاف نہ کئی۔ شرکا چہ علاوہ ہر گناہ معاف کنت۔ یاد بدار، یہ جو زنا ہے، یہ حقوق اللہ ہے، یہ حقوق العباد نہیں۔ لہذا اللہ زنا ہرا بھی معاف کنک بلوٹی معاف کنت۔ نماز نہ کنک، اگر تو نماز منکر نے، اللہ بلوٹی قیامت میں ترا معاف کی، اللہ معاف کتی کنت۔ تو حج نہ کتا، حقوق اللہ ہے، اللہ معاف کتی کنت، اگر بلوٹی، بلوٹی عذاب بدنت۔ اگر تو زکات نہ کشتا، رمضان روچگ نہ داشتا، ان شاء یعذبہم و ان شاء عفا عنہم۔ اللہ رسول فرمائے، اللہ بلوٹی معاف بکن، اللہ بلوٹی عذاب بدن۔ لیکن حقوق العباد ای وڑ نہیں۔ حقوق العباد لازم بندہ کرا معافی لوٹگی انت۔ ہما انسان ترا معاف بکن، نو گڑا اللہ ترا معاف کن، چو نبی۔ تو منی عزیزاں، حقوق العبادانی پرواداری بکنت۔ اے دلا گل مبو کہ من کارا کنگاؤں، بس من کئیں تو کنے، اے دنیا انسان بددعا کننت۔ اے مخلوقات بددعا کننت۔ من یاد ہے، من کسان اتوں، من نزانت کہ علم چی، نورانی قاعدہ وانگ مردم چیزاں علم چی۔ من بالکل نزانتا، لیکن میں یک سیادی، منی جندے قریبی مردمی، نام نگری۔ اشی کار ہمی بوتا، ایک مستر بوتا۔ شپا ٹارچی گونی برو مرگ بجان، مچانی سرا مرگ بجان۔ سمجھتے نا؟ روچا پدا اشی نام گتا۔ ما یعنی بالکل علما، علم بالکل یعنی کہ نورانی قاعدہ علم چی ہچ نہیں، بلے ما خدا قدرتا وتی ہما ذہنیت چی۔ ایشرا ہمے گپارا گوشت، من انگا یاد ایں۔ من گو روچا مرگ بجن، شپا مجن، شپ مرگ وپتگاں، وپتگیں چیزارا تکلیف دیگ شر نہیں۔ ایشی منی گپ نہ دو۔ یک روچی ایشرا شپا برے ہمود چی جنگ گنوک کنت۔ سمجھتے نا؟ اے گنوک بی ایشرا چچو ملا ہم برنت۔ رندا ماتے گوشتا ترا منی نام گتا کہ ترا میں گونڈکے ملا کا گوشتا بلے تو گپارا گوش نہ داشتا۔ سمجھتے نا؟ پرے چونیا پدا ایشی ہما مصیبت سرا کپت۔ دستانی درد یک زمانے ایشی نہ شتنت۔ توبہ ای کو شپا مرگے جنگ۔ بھئی شپا مرگ درنگیں، مرگ وابی امنے توکائیں، چین و سکون توکائیں، نو آئی امنا را خراب کنے، مرگے سکون خراب کنے، برباد کنے۔ آ بیچارہ امنے توکائیں تو آئی امنا خراب کنے، بد امنیا مرگ تک زانت۔ واللہ خدا قسم، ما ڈنی ملکاں شتگوں، دبئی یا کہ سعودی وغیرہ، واللہ کپودر بالکل میں کرا اتکا نشتگاں۔ چہ منا من نشتاں، کپودر، شانتول، انچو کرا، انچو پورا دستے بجاں۔ دستے گوں بگری۔ ادا برے شانتول تی کرا منندی۔ شانتول بی زان کہ ملک نندگی نہیں۔ شانتول بی زان کہ ادا مردم سر آسرا کنگی نہیں۔ ادا کپوت ہم زان کہ اشی کرا تو آتکے تئی موت انت۔ اگر دگہ ہچی مبی خان آبادی چمپلا کشی جم بلے منا جان۔ وتی چوٹا زوری منا جم بلے منا جان۔ منا اگر پہ آسانی گت نہ کن، منا کجام نہ کجام وڑیا وڑی کن، بلے دل ترک کے بزن۔ جست کن امارات مردمان ڈنی بگو شمے کرا شانتل کائے نندن نہ نندن۔ طواف دوران واللہ اتکا منی کرا کپودر نشتگ۔ انچو مردمار پیار کے چہ آ بی زان کہ امن والا ملکی۔ آ بی زان کہ ادا امن انت۔ آ زان کہ ادا من کس ہچ نگوشی، ادا انسان انسانیت جاگہ۔ ادا و تو وتی چکان گوشے نروے دکانا۔ بازارا نروے۔ چکی بازارا مات پتہ دل لرزگائیں۔ اگر آ تک نیت کا لوگا مردم انچو پورا پریشان ہے۔ انسان پورا وتی زندگی ستیہ ناس بوتا، یقین بکن۔ من تو دلا گل مبن کہ ما یک شریں زندگی گوازینگایا۔ اللہ پاک قرآن توکا فرمانی، من کہ چہ شما ناراض بی، گڑا من شمے زندگی تنگ کن شمے واسطہ۔ من شمے زندگی و معیشت تنگ کن شمے واسطہ۔ مرچی منی تی معیشت حال ہے۔ ما ای قسم خدا راشن ترا لکے پورا نہ کنگا ہے۔ یہ غریبیں کسانی فیملی من یقین ہے کہ من ترشی 50,000 شل پورا نہ بی۔ خدا قسم ہے کہ کوئی بھی انسان یارا مائی مطلب اشی کہ 50,000 پورا نہ کنت اگر آرا گونڈکی خاندانی فیملی است۔ تو چونی زندگی من تو گوازینگایا؟ یعنی صرف 5 5 سالا چی بعد مارا پجا کار ہمی واجہ کار ما اتکگا شمے چارگا پلانی ہمیں دے پلانی و وفات بوتا۔ اللہ، ہے کدی وفات بوتا؟ ما صحیح نہیں ہاں۔ اللہ دستنداری۔ اللہ بریں دلے تو اچھی ہوشی اللہ بزن، بلے دستنداری۔ نو یہ چی فائدہ ہی تھی دعائے کنگے؟ یہ دعا نہیں، صرف ووٹے خاطر دعائیں۔ تو علاقہ توکا نشتگے تو نزانے کہ پلانی مو 5 سال ساری تھی ووٹر نیت، 5 سال بعد پدا تھی ووٹر نہیں، درمیانہ تو بالکل معلومات نہ دارے۔ او عزیزاں، آئندہ شے مردمی میری یک بری سیاستدان ہی لوگ دپا دروازے دپا ببرتی۔ واجہ، مردم میں وفات بو، صحیح بو کہ جنازہ کائے بیا نیائے گڑا آئندہ ووٹا پدا کائے صحیح بو کہ مرتا۔ یعنی ما کجام زندگی گوازینگایا؟ میں گما کے ہمدرد انت؟ کے میں ہمدردی منا بگوشت؟ ہمیں کہ 5 سال بعد منا ترا پجا کاری؟ منی و تئی ووٹے وجہ چی اعلیٰ بنی، عرفہ بنی، کرسیانی سرا رو، بلائیں بلائیں ویگواں سوار بی، تعلقات منا ترا پجا نیاری؟ ہمیں کہ منا ترا جان یاری؟ اللہ اکبر۔ منی عزیزاں، اللہ چہ بترست۔ منا سخت خطرہ ایں، یقین بکاں، منا سخت خطرہ ایں کہ اللہ نیمگا چہ خطرناکیں عذاب میت۔ انو یک روچے یکے واب دیستگا، یک کٹوکی دومی کٹوکارا گوجگا انت، سمجھتے نا، آئی پٹ مٹن گوجگا، عجیب و غریب۔ تو واب تعبیر من چارے، مطلب اشیں کہ بدامنی نیمگا روگا۔ مگو اللہ تو ور رحم بکن۔ اللہ وت رحم بکن، بری چی بیت۔ اللہ وت آسانی بیارات۔ واللہ عزیزان گرامی، زندگی روچ پر روچ مشکل تر بوان انت۔ روچ پر روچ زندگی خراب بوان انت۔ حالات دن بدن بدتر بوان انت۔ ای وڑ چونکہ من میروا لڑا گنداں، بالگتر گورانی چراگ جائیں۔ خدا را اللہ کرا رجوع کنگی انت۔ من تو اے مسمجھاں کہ آ درو توبہ نہ کناں، من چیا بکیں؟ یک رندے ساری جمعہ ما ہمے گپ جتگ ات۔ درو بیماراں تو چش آ وش با نوں مری علاج کئی؟ آ تک علاج نہ کناں من نہ کئی؟ آ صحت مند با نوں مری علاج نہ، بلکہ تو ٹکٹ کنے تچے روے سیدھا آغا خانہ، روے لیاقت، روے مطلب اشیں کہ انکل سریا، روے باریں کجام اسپتال وتارا سر کنے۔ ارے بابا، ای دگر علاج نہ کتا، کسی باڑ میں جار کا، من وتارا بچاری نہیں۔ تو ادا عقل پدا کار نہ کنت۔ ادا توبہ باری بی، اسی فلانی باری توبہ بکن، گڑا من کہیں۔ فلانی شر بی، گڑا من کہیں۔ من ریٹائر بی، گڑا من توبہ کہیں۔ در جوانی توبہ کردن شیوہ پیغمبری است۔ وقت پیری گرگ ظالم می‌شود پرہیزگار۔ جوانی ءَ توبہ کنگ، اے پیغمبری شیوئی، ورنہ پیریا و پیریں پلنگ ہم کہ پیر بی دنتانی مانی نگوشی من پرہیزگارو۔ برو اے پسانا بگوشے، منا گوں شما کار نہیں۔ من شمارا ہچ نقصان نہ دیں۔ آ بزاں سیاست کنگا ایں۔ تو منی عزیزاں، اللہ پاک مارا شمارا درسانا ہدایت بداں۔ باقی ایشیں کہ من شمارا ای گپا جنگ لوٹیں کہ حالات روچ پہ روچ گنتر، خطرناک تر، مشکلات و مصیبت تر نیمگا روگایاں۔ اگر من تو رجوع الی اللہ نکو، من تو فی فرد وتی بنائینگے کوشش نکو، انو خامخا مطلب اشیں دپ و نگدہ اشیں کراچی اجتماع بوگئے، واللہ وڑے چیزاں وتارا شامل کنت۔ برو انت اودا، بلکہ منی تی ذہن بنت، منی تی رخ تبدیل بوت۔ اودا ای بلائیں مجمع توکا نیکیں مردمانی صحبتا من ترا اثر کپت۔ برو ات، وتی دنیا ختم نہ بی، دنیا کار ختم نہ باں، دنیا مشکلات روچ بروچ ہستاں۔ برو ات وتی اجتماع، اگر دگہ چار ماہ و چلہ ارادہ نہیں، بلے کم از کم اجتماع و برو۔ تو منی عزیزاں، وتارا ای وڑیں نیکیں چیزاں پش مگیجت۔ ای بزرگان دین کجا کجا چی سفر کنن کایاں، ہمیں میں گو شمے واسطہ۔ من تو ادا چگا مرواں۔ تو بہرحال کہ مناسب بھی نہیں اور ای عقل مندی بھی نہیں، ای مطلب اشیں کہ وفاداری بھی نہیں۔ تو انشاءاللہ وتی اجتماع واسطہ ہم کوشش کنت اور ادا دعا کنت وتی ملک بدامنیانی خاطرہ۔ اللہ پاک امن نصیب بکن، خاص کر ای بلوچ قوم، اللہ پاک اشرا مطلب اشیں کہ چہ ظالمانی ظلماں نجات بداں۔ اللہ اشانا وتی مطلب اشیں کہ حق و انصاف عطا بکن۔ دعا بکنت کہ اللہ پاک ہر بے گناہ را اللہ پاک وتی حفاظت کا بکن۔ اللہ پاک میں گو شمے درسانی حفاظت بکن اور دعا بکنت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.